سیݨ دے ٻچے دی خیرات ہے۔ ہک قافلہ وچھے بازار دے آئے، ہر شخص اسیر نظردا ہے۔ ہک قیدی ہے جیڑھا رت روندا ہے، بازار چ میر نظردا ہے۔ جݙ مارو سوہݨے نبی دے غلامو، او جوان آہدے میں سوہݨے، سوہݨے، سوہݨے شہزادے ٻہوں ݙٹھے ہن، پر ہک سانگ اتے لال صغیر نظردا ہے۔ ہر سر وچوں عامر خون پیا وسدا ہا، جیڑھا سب توں چھوٹا سر نظرے، اوندے منہ وچوں کھیر۔ جیڑھا سب توں چھوٹا سر نظرے، اوندے منہ وچوں کھیر نظردا ہے۔ میرے سڄݨو، امام حسین بڑے امتحان ݙتے۔ قافلہ سفر کریندا کریندا ہک ایسے مقام تے گزری آئے۔ میرے سڄݨو، پہاڑی علاقہ ہا، ہک پہاڑ دے، ہک پہاڑ دے، ہک پہاڑ دے اتے ہک درخت کھڑوتا ہویا ہے، کلھا درخت ہے۔ ہک جوان آہدے، میں مسلمان کائنا ہامی، میں عیسائی ہامی۔ میݙی 10 سال دی دھی ہے، جیڑھی اکھیں کنوں نابینی ہے۔ بھائی جان، عظیم ڳل ہے، او آہدے 10 سال دی دھی ہے، جیڑھی اکھیں کنوں نابینی ہے۔ میکوں کسے آکھیا ہے، اے درخت دے قریب ہک گھر ہے، ہک حکیم رہندے، دوائی ݙیسی، تیری دھی بیٹی ٹھیک ہو ویسی۔ او آہدے میں سفر کریندا کریندا رات تھی ڳئی ہے، میں ونڄ کے درخت دے تلے سم پیاں۔ میری معصوم 10 سال دی دھی وی میرے نال آرام پئی کردی ہے۔ او آہدے جݙاں عجیب منظر میں ݙٹھے، او آہدے صبح تھئی ہے، رات گزری، سویر تھئی ہے، میں ݙیہدا پیاں میرے کپڑے تے وی خون ہا، میری بیٹی دے کپڑے تے وی، لباس تے خون ہا، میرے چہرے تے خون ہا، میری ٻچی دے چہرے تے خون ہا۔ ٻچی آہدی ہے، بابا، میکوں اتھاں کیوں گھن آئیں؟ آؤ گھر ڄلدے ہیں۔ او جوان آہدے، قسم خالق کائنات دی عزت دی، میں بڑا حیران ہویا۔ میں کہ دھیا، توں ڄمی ہاویں تے نابینی ہاویں، بڑے بڑے حکیمیں کنے ڳیا، پر ٹھیک نہیں تھئی۔ ہݨ ویندے ہیں، اتھاں ہک حکیم رہندا ہے، ݙیسی ہے، دوائی ݙیسی تے اکھاں وچ دید آویسی۔ آہدے بابا، پہلے نابینی ہم، ہݨ میں نابینی نہیں، میں ݙیہدی ٻیٹھی ہاں۔ میرے اکھاں وچ نور آ ڳیا ہے۔ او آکھے، میں بڑا حیران ہویا، یار، وجہ کیا ہے؟ ہک بزرگ ملی آئے، وستی وچوں جوان آئے، انہیں آکھیا، پردیسیا، اڄ ترائے ݙینہہ گزر ڳئے، اتھائیں کربلا دے میدان وچ رسول دے ٻچڑے شہید تھئن، حسین ابن علی شہید تھئن، انہیں دا خون، توجہ کرائے، انہیں دا خون کربلا دی زمین پیتا نہیں۔ اڄ زمین تے کوئی شے ڈگے تاں زمین پاݨی ہووے، ݙدھ ہووے، خون ہووے، جذب کر لیندی ہے۔ زمین کربلا خون پیتا نہیں۔ امنی امان غازی دا خون، علی اکبر دا خون، حسین دا خون زمین کربلا دے اتے پاݨی دی طرح چلدا پیا ہے۔ اتھاں اساں ݙیہدے آئے، روز آسمان توں اݙدے ہوئے پکھی آندے، کبوتر آندے، آ کے وچ ٻہندے، اپݨے پراں کوں رنگین کریندے، او خون دے اندر لت پت تھیندے، پھر اݙ ویندے۔ او آکھے، ڳل اے ہے، تساں ستے ہو، رات ایہے کبوتر ہی درخت دے اتے آ کے ٻیٹھے، سر حسین دا، بتول دے جسم، لال دا جسم دا خون ہا، انہاں دے پراں تے لڳا ہویا ہا، اتھوں کر قطرے ڈھٹھے، جیویں حسین دے خون دے قطرے آندے، تیرے ٻچی دی اکھاں تے لڳن، اللہ تیری دھی نوں صحت عطا فرمائی۔ اللہ تیری ٻچی دے، بسم ملاں میݙا ویر آ، تیݙے دھیاں ٻچے دی خیر، ویرے دی خیر، بابے دی خیر، پوری وستی دی خیر، آباد رہو۔ او حسین دا خون درخت دے اتے ٻہݨ والے کبوترے دے جناب پراں دے نال ہا۔ قطرے ڈھٹھے، اکھیں وچ آئے، تیری ٻچی دی اکھاں وچ دید آ ڳئی ہے، نظیر آ ڳئی ہے۔ میں سوچیندا رہنا، میرے بزرگو، نبی دے دیوانیو، او جنہیں دا اتنی قیمتی خون ہا، آپ فرمیندن لوگو، ساݙا خون وی قیمتی ہا، نانے محمد دا دین اسلام وی قیمتی ہا۔ سبحان اللہ۔ اتنی قیمتی جاناں، ٻچی نوں شفا ملی ہے۔ او آہدے یارو، میکوں اے ݙسو، حسین ابن علی، او قافلہ ہے کتھاں؟ آباد ہوویں بیٹا۔ بابا جان، عظیم ڳل ہے، او قافلہ ہے کتھاں؟ انہیں آکھیا، ایہو رستہ ݙتی ویندے مدینے دے مسافر۔ جیڑھی بی بی اپݨے نانے کوں آہدی ویندی ہے، اپݨے نانے نال مخاطب تھی کے آہدی ویندی ہے، جند پوݨو آباد رہو، آ ݙیکھ میݙا نانا۔